بسم الله الرحمن الرحيم برنامج كان كوبان وحن كو ايغينا شنتي المامود او لغو غارو غوشة مركة قول للي هاي اما هاد الدنيا عصر اقام motivational speaker كو ايري اهدان success man نقو success باسون نقو كان نقو هورتا success كا قفكا انلان هوا قف قول ايستي قول ايسو حو باين لقاح هورتا قفكا قول ايستي وا قفكي قول محا انقانا قفكا قول ايستي قفكي ونقلي كرا قفكا مركو سا ايسا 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 سنقضو قول ايستي ما waxaan dhahnaa qofku markuu lacag yeesho guuleystay oo business-iyo iyo oo furto ma markuu guri dheer isoo guuleystay ma markaa wuxuu guuleystay oo gabdh badan iyo reer iyo u sameeyay ma wuxuu guuleystay markuu shahaado PhD qaato ma wuxuu guuleystay markuu siyaasada meel fiican ka gaaro siyaasiga la yiraahdo magac fiican sameeyo bulshadu qof ma markuu wuxuu guuleystay bulshadu badal barato ee uu caan noqdo markii uu horta qof guuleystaa waa su'aal u baahan in isweydiin si kooban haddaan u dhahno qofka guuleystay waa qofka adduunkiisana hagaajiyay aakhiradiisana hagaajiyay shan shuruudood amal baa loo yaa loo shardiyaa qofka naajixa marka la leeyahay qofka guuleystay laakiin qofka guuleystay markaan soo koobno waxa weeye qofka adduunkiisana hagaajistay iyo noloshiisa ahdaafta nolosha uu ka leeyahay ee positive-ka aan gaaray ama ku dhawaaday ama intoodii badnayd u fushay noloshiisana qof maareeyay ku filaaday آخردي سنة استيوا هكستي غوشوا وقفكس وقف أم بقولستي وحن كلا أردن قول معها ويا وحن أركنا قف بدن أهنتك استلا ما جعك استلا لكن أنا رشي بقول دمينين ولي مو قارن يول كيسي وحي وكهمي حتى هدوه هلا أما سياسة هلا أما دقالة هلا أما ما جع هلا أما مصر هلا ولي قف كي ما فرح سن غوشنا وحوي عادي وحي لهاي كسيان هاي استا نرش هذا كفر أحسن آخر هذا إلى عشان يو أنت غوشوا أنت سمك الصور ريو أنت لكن دينو نحن غوش عن كهذا الله مركز عن كهلينا لكن هذا واحد ربع إن شن قضب كسوق ابنه وده ضعف كغوش وسهشة إنه ضعف يورش يسقي هدف كيس سجارة وحيابه وسهل عواشن شن تاسي وشن قف كستة أنفعية قف كي وح كل همية يبوا أنفعية قف كي ربع إنه وح رجير في عن كجارة وأنفعية قف كي ربع إنه تاريخ يهستر يدراسات سمينة وأنفعية قف كي بحث يبارس يأرمها سمينة وش قديسي qofkii raba inuu noloshiisa wax ka bedelo oo hab nololeedkiisa iyo dhaqaalihiisa wax ka bedelana way anfacaysa ta hore dadka hurda ina adiga shaqaysid maxaa laga wadaa ina dadka hurda shaqaysid ma hayn barkiiba dukaan furanaysa waa maya waa adaa naftaada diyaarinaya matala waxbaad baranaysaa daalib cilmi baa tahay qof wax diyaarinaya tahay dadku markay hurdaan adigu ka faa'iideyso buugan soo qabo akhri kitaabka quraanka soo qabo akhri kutubtii cilmiga akhri kan cilmiga markaad ku daashid mid taariikha soo qaad markaad kan taariikhda ku daashid mid suugaana soo qaado tii soomaalida markaad ku daashid mid adabka carabiga soo qaad iyo suugaantii carbeed iyo sidii hadli jiray markaad adigu waxaad isaysaa naftaada laakiin dadku way hurdaan qof markuu hurdo dadku hurdaan isagu naftiisa dhisa ee wax akhriya ee wax sameeya ee wax maaratay isdiyaariya wadadii guushu haya inaad waxbaratid iyagoo dadku ciyaaraya waa qof qodobka labaad dadku markay ciyaarayaan facaagu markay kubadda daawanayaan ee wooda hayaan miisaska gargaraacayaan adiga wax akhri oo waxbaro adiga wax ku anfacaya waqtigaaga ku lumi sababtoo ah markaad u fiirsatid hadda dhalinyaradeena communitygeena markaad fiirisid waa la mashquuliyey waxaa lagu mashquuliyey waxaan naftiisana wax taraynin aakhiradiisa wax tarayn adduunkiisana wax tarayn ka soo qaad kubaddan soo qaadan waxaad arkaysaa qofkani kubadda ma ciyaaro maba ciyaaro ma laadaba isagu laakiin niman laaduu jecel yahay oo aan isaga aqoonin iyagu kuma yaqaanaan laakiin adigu waad taageertaa waad jeceshahay miisaska jajabinaysa habeenka laga badiyo dhiigaa kugu kacay waxaad moodaa inaan caqliga ka shaqaysiinin oo si fiican waxaan uga fikirin walow ay balwad tahay aa ogahay oo waqtigan hadda la joogo ay balwad iskad noqotay laakiin markaad ilaan ma waalidi aad fikirtid tiyaawrinaato waxaan maxaa adiga kugu jira kooxo london ku ciyaaraya markaad caawa dhan gurigiina boodaalisay sacabka tumaysay miisaska jajabinaysay hebelaa badiyay iyo hebelaa laaday iyo hebelaa goolka ku hubsaday iyo hebelaa dhaafiyay iyo hebel uu ka qaaday leedahay adiga wax ku anfacaya ma weydii dantaada adiga dantaada ma waxay noqotay nimankaa kubadda cadceersanaya adiga markaa waxaa tahay loos baata adigu saasaa waxaa ku tahay maalaya canimaadsaa ku tahay waa balwad marmar culimta markay dhakhaatiirta oo kale dadku ay ku dhiirigeliyaan exercise ahaan ay ku dhiirigeliyaan laakiin exercise-ka macnaheedu maaha inaad waqtigaagiina ku lumisid
سعب يجيب يجان يدق يدم يبهاش على أيسن كل عارفين هبين كست كوتر سنت هاي عيار سا واتو وقت اللي مسول مركب عنك ودنا مركب فعى عياره ما لا يعني كجرو أدي أنا وحبر نسيت وأودد الجوشة وطلبات قلب كست حال أنا وحكيت ستيد مركب دتك وحود كباطل مركب دتك وحود باطلية أدي أنا وحكيت ستيد مركب دتك وحود كل وفر يعني باطل يعني سرسير يعني دمين يعني معناه ذو حاوي ودينا على قالها تاني لو بدي هو روح عليه دينا عقف قونتي سير ورسو يقف ليفل كيس كرس وقاده تنا ودينا على قالها يوب شبك وين هذا واحد كستو كسوق الأورانين كسر أكون شلين كنا كسر على كسر كنا كسر كنا حق أطور وهذا مر ولا مر على تجنن سو مالي ذن أدب يقول هذا نسوق أنت إذا لافرك أدب يقول هذا قف كسر قال أدب سو مالي سوق ما ضم بيكلا قف كم تبع لها أي من دقلها أي من شكوك حسد حبا أقول لي تواكي ورنشري ما تشرى إيه ما تبع هذا إيه ما تشيش أقول لي تورنشري مركا دتك مركا يوحوا دباطولا يعني كله فريان ما لا يعني كل بحنا يعني ديني مركا الأجان دوا بالإسوي ديني حديث كرسول كوكسا الرئيس صلى الله عليه وسلم هي قيامة قف أفر بلو الدين دونايا وحكم لها أفر تا كما رقاق يكوب مسرح قيامة قف كم يشوف تغيين هاي إلا أفر سؤالات كجواب حكم لها تركي سوى حكم دوغي حكم لها حنتيس ميشو كسوى كسبضي ميشو مركا دم كبحي حياوها صدوم سؤالها وباهن قيامها بسوي قلبك أفراد إن تصبر تو مركا دتو عبانيا دتو مركا عبانيا يعني على علي يعني إن هذا صبر لهاتي جيد أذيك إن هذا يالتو رجولو تدنمو إن أتكيس إلا هاي هذا أتكيس إلا هاي نوح كستا أو سنسيتيف وحير وح كستا أو فضل باي كل إبان وتدو قوش هذا من قال كريس مكوين تصبر لي هذا دلقاء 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 هذا حبر سيدنا وحير بتاع حبر شدي جيع يجور يقلب عرو يكلهات تدك رورتي هردو إسك شيف شيفا بعد ذلك صوب حساء يدور رب داع يبرف شرو أو قبو شرو والرفات شرو تدك نو إسك سريرة سريه نو إسك خورنا نو إسك هردان هذا لكن دنت هذا دنت هذا كبدئ إن الحلقة صعود لكن هذا سياحته واتكدي سا ترينكا ترينكا أت أتعرض واتكدي سا يهرمك هذا كل سيس مركا وإن أتسبرت مركا دتكو باش على يعني مرت دتكو مركا أي عبانا يعني هذا السكر أتكيسي يلو هذا كو قدام بيا أهداف هذا إن أتفلسيد مركا دتكو استاك كريان يعني. مركا دتكو أهدافتي أي لها يعني قاري وين إسديبان أدقو إن أنا إسديبين عقبات نرى لذا كوكو إمان سميد دقالا كوكو إمان سميد مشغول با كوكو إمان وحا آد قبانا يسا وح كستها النقوة برشكل يوم ما وح كستا أو أدري بتد إن القبتي بحاجة وح كسو كيو عقبة دا عقبة دا سمركا وحي ربتا جيد آده يقنمو قوان يدد نمو إن أدقو قدبتي مركا أي فعاقو سديبان أدقو إن أنا سديبين وانا فكاين بعد نقول نساء مركز أو قف كدوم بعد نقول نساء أنت بدلنا مركز جوش ولا الفارقين يحل هذا طب كبدهم كده وحي سمايا وحنا هين قف كسمايا جوليست سألت ضدك وحي بريهن مجوليست قفوا إنه سنة هدف عن مركز هرد دج السنين هدول دج السنة إنه رحلة كذا حلوة بدين لكن قفوا وح كدوم سمايا بقى أنت بدن جوليست شن ها الرماد وشان تكون سهلة إن الوضع هذا جوش هذا آخر إيه جوش هذا دون بقادي ما أمرك الله جهل يقول إن الله جهل يكلي سنا نهرب وعرب وخلفتي إن الله حسن ميسة كذا وحنا بريت الشقة ستة جوش إنت اسمها حكسو جيس نلول عن نلاشن هينا كسو جيس أو نلاش آخر أيضا ما بحنا إنت هذا خنجرتي إن تبعتي مدة كلا أهدافنا إنه كشيء كين إنه وح كسو كيا كشيء أو مال دحكو تاجن أديك سعدا أركين وام حي دي أديك وحبات سكجين سا جدول بعد تشين سا سنة كم حاقة وكحجة وحاقة وكحجة وحاقة أديك يول بعد هذا هذا بعد هذا لكن حلقة يا ما بيلك دي بين سا عدا دي تاعي أديك أنا موجود مركا وين هذا نود نجملا عنين جدول كيد كل يد كوكو شرط إلا قرر لو قبنا يقرن ميس قبنا بالحنا بوان كل ورنت لاعب نحرس تو حيوري وحد آذنا وما جنت هاي أدي ما نكاب يميل إلى هيكم مرين كلامي دويان وحد مهتي موت باص كذا كذا سمرين وحد إذا ديلنا سيء قبل هيدا قبل هيدا وحاس وقبل وحنقار وحنقار وح الله هيد بالك بالك موت كها ما اللي حقوق فديا إما سين وقرن إن قف دلنا يرى أو كف كراي إنه هدف في عنقار إنه رش برايد السماء يستو فرحة قار أو كان سماء يدقال السماء يحبرش السماء ومقع السماء يكان سماء أو ميل كوردي أي إنه مقالي هبل تيسي باو تبي دبي ما قرن كرا وقت انت لو جوسو جرى ما قرن اي سي وين انا جدول كاغو كو ميسامن او كليا غوشي وانا شقص غوشي وانا واحبرت كليا وين انا كدغين عقلي غا اساس كدغين عقلي غا واحد كدغتا نيو تن ادونك انا
دواب الجوكتاي لغالات لغالات متشن دون كمرك اللي وكان يموت وحد يهلا هاي بعد بكم ويدين هذا شو قاعد صرت مركا وين النروش دون كأوبر داسي دي أتكون هذا السنة هذه كر صح راح نوينا دلاؤل حيس أورنج أورنج السومالي دو هش هذا ندقه هل كذا ندقه حكوا ذا قعنا وحطكوا ذا كتاب كذا قرآن كي يجو أشي ذا مكاس قرآن كذا قعنا كل يجو وأخذ يا الله حي تواد لين حكوا ذا ويقول كذا الدينية دي آخر ذا دي حاجاتي قعنت كلنا الدون كذا وأنا فكر أضف يعني حاوي أتنها إلاوي أتنها إلاوي تنها ضيع تنها ضيع صوت أقول امتحان على جو الدون كذا أقول امتحان مركز اللي يروح عندي لها هذا إنك سوى سيابة كلو رمقال كسي كلو أدوغا نقوش أو قوش كلي يلقى سوى قادينا جامعة عدد ما يسيد إنا تشقي ستيد قوش يد إنتا سألو سوكو أما إنا الحوغا يا رمق عسما يسيد إنتا اسمها قوش قوش وحاوي آخرنا وحفي عن ديار صدا ودفي عن راعة ودفي عن قادة آخرة إلا مدد في عيني يودد يخل دانو وانقل قررينا إلا يبعي نوكر الشيء قف كستا أو دب مركو مركو كال لحظة قف مركو عقل يستو وح إلا هيكو أبوري باجرو طبيعي فكري أو حكراني أو ححن أو حسن قف كستا إلما عروت أو عقرنا يا وح حن تدوي جرم كسو قارس عقل يستو وح حن أو قرنا يا وح ونا كسن أو قرنا مركا قف كينو آخر سنة ديار سنة أدون كي سنة ديار سنة وحن نقنسا ودد كلي يلا مهران كي قوشي سنة قبا قبا ضو نقنس شنطاني من وحي كاسة هليا أدون كاغن إنا تغاجسد آخر دادن إنا تغاجسد في أمان الله.